راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتوارن غازت إنياتا زدالو نتا راديو سلام كبرى سمعتي لومي حموس شمونت تحساس كل تشحن عسران كل تنيو ناي ساعة زي تحسونا كتكتاتلو بخبرين عدمنا زينا كان قدمنا أرسطنو مدبات قلعو اب يوتيوب تدالو ايرتراويت منسي ببي-بي-سي ابز زرقح 100 صلوت السبات ترقحا شفرا مراخب كينا تشاينا ناب جيبوتي بتحن تنزانيا صنبل معلتنا صنت سريزا هذه إذاعة إرنا زينب زرزر مدبات قلعو اب يوتيوب تدالو قسانه تيدروس تبالت ايرتراويت نباري تيغاندا ببي-بي-سي عمتاوي اب زرقح 100 صلوت سبات ترقحا قسانه بلس بوبو بزرستا ناي يوتيوب فنوي زرقح مدبات قلعو بتغرينيا تدالو خوينا اب سدت نزولدو مس مبقول قانقومن ባህሎምን ንኽተኣሳሰሩ እትጽዕት ኤርትራዊት መንእሰያ ኣብ ርእሲ እዚ ኣብ ዩጋንዳ ንዝነብሩ ኤርትራውያን ቆልዑ ዘተኮረ ንፈለማ እዋን ፌስቲቫል ምውዳባውን ይፍለጥ نساب من قدي فيسبوك أبزم محلال فتو ملغتي بي-بي-سي أبزرقحو مسميت تصلوت سبات مرقحيس تسمع عنا حقوس وسن يبلون دحر مبالا زيادة نختسرح حلافنت كم زسك ما قليسا بي-بي-سي عمتاو الزرقح 100 تصلوت سبات أب تمرتي تعنا تكنولوجي محبر أو نتفتات كتبان كالي عودتاتن نمحبركم بزقبرو أبركهم زرقحو شفرا مراقب كينا تشاينا ناب جيبوتي كم زبصحا وتهدراين منشطات حبيروم اتن بسلسته عبيت مراقب كينا استمرحا شفرا كاب حموش تحساسات حيزن ملغن اب جيبوتي اوريدن كم زلوا زحبره مربب زينا نيفي ريكوغنيشن اتن كلته هليكوبترات كسكما زخلان ميسايلات زعطغن دستروير زعينتن كونان كلوا اتحنت دما اب قرب لوجستيك كتنطف مخانا انصيرو መንግስት ቻይና ወገኑ ኣብቲ ዞባ ኣብ ወፍሪ ዝቐንያ መራኸብ ኩናት ስንቅን ካልእ ሎጂስቲክስን ንምጽዓን ናብ ወደብ ጅቡቲ ከም ዝተጸግዓ ኣረጋጊጹ እንተኾነ ብዝሕንን ዓይነተንን ኣይነጸረን ቻይና ኣብ ጅቡቲ ኣብ ዘቆመቶ ወተሃደራዊ ማዕስከር ልዕሊ 500 ወተሃደራት ከተዋፍርን ከላ በብእዋኑ ድማ ንልምምድን ፍሉይ ተልእኾን መራኸብ ኩናትን ተወሰኽቲ ኣባላት ሰራዊትን ከም ተጸግዕ ይፍለጥ እዚ ሃገር ኣብ ጅቡቲ ትገብሮ ዘላ ወተሃደራዊ ምንቅስቓስ ኣሜሪካን ፈረንሳን ብስጋእትን ዝጥምቶ ካብ ስጋት እዚ ዝነቐለ እዘን ክልተ ሃገራት ኣብ ጅቡቲ ጸንሐን ወተሃደራዊ ማዕስከራት ንምስፍሑ ይሰርሐለዋ መንግስቲ ታንዛንያ ዓርቢት 9 ተሓሳስ ክካየድ ዝነበሮ ጽምብል መዓልቲ ናጽነት ብትእዛዝ ፕረዚደንት ከም ሰረዞ ኣፍሊጡ ፕረዚደንት ሳሚያ ሰሊሁ ሐሰን መበል 61 ዓመት ጽምብል ናጽነት ብምስራዝ ንወጻኢታቱ ዝተሓስበ $445,000 ኣብ ምህናጽ ኣባይቲ ምሕደር ተማሃሮ ክውዕል ምዃኑ ገሊጻ እቲ ምሕደር ተማሃሮ ብፍላይነቶም ርሑቕ ተጓዒዞም ዝመሃሩለን 8 ኣብያተ ትምህርቲ ክውዕል እዩ ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ሃገር ጆርጅ ሲንባቾውን ኣብ ዝሃቦ ተወሳኺ ሓበሬታ እታ መዓልቲ ናጽነት ዝጽምበለላ ዕለት ህዝቢ ክትግበሩ ኣለዎም ኣብ ዝበሃሉ ኣርእስታት ህንጸት ሃገር ኣብ ምምያጥ ክሕልፎ ምዃኑ ሓቢሩ ታንዛንያ ኣብ 2015 እውን ጽምብል መዓልቲ ናጽነት ምስራዝ ነታ ዕለት ተሓሲቡ ዝነበረ ባጀት ኣብ ምህናጽ ጽርግያ ከተውዕሎ ከም ዝወሰነት ይዝከር ኣብ 2020 እውን ብተመሳሳሊ ነጽምብል ናጽነት ክወጽእ ዝነበሮ ባጀት ኣብ ምዕዳግ መድሃኒት ውዒሉ እዩ ኤርትራ ትርከበን ሓያሎ ሃገራት ኣፍሪቃ ህዝበን ቀዳምነት ክወሃቦ ዝግባእ ብዙሕ ጉዳያት እናሃለወ ነጽምብል ናጽነት $100,000 ወጻኢ ከም ዝገብራ ይፍለጥ። ካብራ ሰማዕቲ ዜና ተዛዚሙሎ